منظر بدل ݙتے، اتھاں ہی منظر بدلݨ تے میکوں اقبال یاد ہے۔ کیا بات ہے۔ اقبال اکھیندے، چڑھتی ہے جب فقر کی سان پہ تیری خودی۔ اے چھریاں جاں تے تیز کرݨ دے کیا آکھدے؟ سان ہی ہوندی ہے نا۔ تے جیندے کہاڑیاں تیز کرݨ نا۔ چڑھتی ہے جب فقر کی سان پہ تیری خودی، چڑھتی ہے جب فقر کی سان پہ تیری خودی، ایک سپاہی کی ضرب کرتی ہے کارِ سپاہ۔ اقبال کہندا، ہک بندہ فقیری دے اندر وی دین دا کم کرے، اوندی ہک ضرب او کم کردی ہے جو وݙیاں وݙیاں فوجاں کرݨ والیاں ہوندیاں۔ ایمانداری نال ݙسو، منظر بدلیا بابے نے کہ نہیں؟ بے شک۔ ہولی ہولی ٻولیندے پئے۔ رس ڳئے وے، بس کرن نوں۔ بڑا ٹائم تھی ڳیا۔ بے شمار، بے شمار۔ بے شمار، بے شمار۔ تاجدار ختم نبوت۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ سمجھ آئی ہے جی؟ من سب نبیا، من سب نبیا۔ اچھا، ایں نعرے دا وی بڑا مسئلہ ہے۔ بزرگاں میکوں یاد کرایا، اللہ تہاکوں جزا ݙیوے۔ ایں نعرے دا وی بڑا وݙا مسئلہ ہے۔ آکھے سئیں اتنے سخت نعرے۔ میں کہ سݨو، فتح مکہ والے موقع تے سرکار تشریف گھدی ویندن صلی اللہ علیہ وسلم، تے رستے دے اندر 10,000 دے جناب لشکر دے سامݨے حضور نے جیلے نظر پاتی ہے نا، ہک کتی تے اوندے نکے نکے ٻچے۔ حضور نے سارا لشکر روکیا۔ کلا روکیا نہیں، ہک صحابی دی ڈیوٹی لاتی ہے جو توں اتھاں کھڑا تھی، جیں ویلے تک پورا لشکر گزر نہ ونڄے، اتھوں اٹھ نہیں ہٹاوݨا، اتھوں ہلݨا نہیں۔ کہیں اے نہ ہووے جو کہیں دی سواری تلوں ایندے ٻال آ ونڄے۔ اوہو کریم نبی جیڑھا کتی کوں بچا تے آئے، اوندے ٻچے کوں بچا تے آئے، مدینہ تشریف گھن آئے، مکے تشریف گھن آئے، مکہ فتح تھی ڳئے۔ خبر ملی ہے، سوہݨا، ہک پاسے کعبے دا غلاف ہے، ݙوجھے پاسے کعبے دی دیوار ہے، وچ تہاݙا گستاخ لڑکیا پئے کعبے دے غلاف نال، کیا کراں؟ فرمایا، اقتلوہ، ڳچی لہا ݙیو۔ مطلب کیا ہے؟ تاکہ قیامت تک میرے غلامیں کوں پتہ چلے، ایں دھرتی تے کتی زندہ رہ سڳدی ہے، کتی دے ٻال زندہ رہ سڳدن، ایں دھرتی تے سور وی جی سڳدے، ایں دھرتی دے اتے جناب بھگیاڑ وی جی سڳدے، نہر وی جی سڳدے، ایں دھرتی تے سب جی سڳدن، گستاخ رسول نہیں جی سڳدا۔ ایں دھرتی دے اتے گستاخ، اے ذمہ داری کیندی ہے کہ گستاخیں دا قلع قمع کرے؟ حکومت دی۔ کیندی ذمہ داری؟ حکومت دی۔ حکومت اپݨی عزت دے معاملے چ ہو ویندی حساس۔ ہک وزیر دے خلاف کہیں ٹی وی تے ڳالھ کیتی ہے، 9 وڄے سویرے لاہور اچ پرچہ تھئے، 9:30 وڄے صحافی کوں اسلام آباد اچ چا گھدے نے، واہ تہاݙیاں پھرتیاں۔ حیرت دی بات ہے، تیݙے خلاف ڳالھ تھیوے، 9 وڄے ایف I R تھیوے، 9:30 وڄے بندہ اندر، تیݙے خلاف 2 منٹ دی ڳالھ تھیوے تے وزیر صاحب تیکوں برداشت نہیں، وزیر اعظم تیکوں وی برداشت نہیں۔ تہاکوں اپݨی واری اتنی غیرت ہے تے تہاکوں لاوارث وی رب دا حبیب نظر آئے۔ جیڑھے کتے دا دل کرے بھونکدا رہے تے تماشائی بݨ تے ݙیکھدے رہو۔ جیڑھے خبیث دا دل کرے تساں جناب اونکوں ݙیکھدے رہو، گستاخی کرے تے جناب تساں تماشائی بݨ تے ٻیٹھے رہو۔ آوݨ ݙیو محمد عربی دے فقیراں دی حکومت۔ خدا دی قسم ہے، بابا جی فرمائے، جے حضور دے خلاف چوں وی کیتی، گردن لہا کے رکھ ݙیواں۔ تاجدار ختم نبوت، تاج تاجدار ختم نبوت۔ بس اتنی جی گزارش، جے کوں لڳے جناب مولوی بڑے سخت ڳالھیں کرن، لبیک آلیاں دا میلاد بڑا سخت ہے، لبیک دا منشور بڑا سخت ہے، ایندے اندر